کریندے پیو چاچو؟ اپݨی ٻیر کھاندی پیاں، نال دے نال ویڈیو وی بݨیندی پیاں۔ اتھے ہی رکھیا کرو، ٹھیک ہے؟ السلام علیکم جی، اساں کھاندے پیوں ٻیر۔ سلام تے پہلے ولا گھدا میں۔ اچھا، ٻیر کھاندو تے آ ونڄو۔ مسلمان تھیندی ودی ہے۔ بلکہ میں نویں مسلمان تھیندی ودی۔ اے تے چاچا غفار اپݨا او ولاگ سٹارٹ کیتی پئے، ایݙو امی ݙیکھ۔ میں ٻیر کھاندی پئی۔ کھا گھن ہݨ ٻیر۔ کھاندی پئی کیا؟ چاچو کوں ݙیندی نہیں پئی، چاچو توں آہدا پیا۔ چاچو میں ڈھیر کھادن، توں نہیں رڄدی۔ پتہ ہی نہیں لڳا۔ پتہ نہیں لڳا کتنا کھویندے پن، کتنا کھانا۔ جی ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ امان، ڳکݨی تے کڈھ، ڳکݨی تے کڈھ۔ اوہ۔ مارکا چاچو غفار جیڑھا ہے نا، کلھے کلھے ٻیر کھاندے پئے، میکوں نہیں ݙتی پئے، نال امی ٻیٹھی وے، ݙوہیں بھیݨ بھرا۔ ٻیر تاں ہݨ تاں مک ڳن، کھا ڳن جیڑھے ویلے، او تاں پتہ ہے کھاندا کون ہے زیادہ ٻیر۔ چاچو غفار۔ جیڑھی چیز ہووے پہلے پہلے توں۔ میں سدھی سادی، بھولی بھالی، میں کیا کھاندی ہاں۔ 3 کلو ٻیر توں کھا ڳئی، میں ݙٹھے ٻیٹھے۔ 5 کلو اے کھا ڳئے۔ امان۔ 5 کلو مارکا، مارکا 2 کلو ہی نہ ہن، توں 5 کلو دی ڳالھ کرے۔ ٻیر ہن نہیں چنڳے، ہن نہیں ڈھیر۔ مزے دے ٻیر ہن مارکا، ٻہوں مزے دے ٹیسٹی۔ جتنا کھادن سے ہاں تے بوجھ کن نہیں تے ایویں لڳدے کھادے کن سے بس۔ میکوں ایویں لڳدا پیا سیب کھاندی پئی ہاں۔ زبان کوں پتہ لڳدا ٻیلی ٻیر کھادن سے، ڈھڈ اچ پتہ کائنی ٻیلی ڳئے یا کائے نہ۔ ہولے ٻیر ہن، وزن نہیں ݙیندے۔ اے مارکا ساݙے شٹرنگ کرݨ والے بھائی آئے کھڑے ہن، او اپݨے گھروں میرے واسطے ٻیریں دا وݙا وݙا شاپر بھروائے نا جے باجی اساں تہاکوں اپݨے گھر دی ٻیر کھویندے سے۔ ݙٹھے وے؟ ایجھے ایجھے چنڳے لوگ ہی دنیا اچ پین، سارے کمینے ہی کائنی ہوندے۔ بالکل۔ اچھا، ٻیر کھا کے نے ٻہوں مزہ آ ڳئے، ٻیر روٹی دے اتوں والا ٻیر کھادن سے نا۔ میکوں تاں ݙکار ہی آ ڳیا، ہضم تھی ڳیا۔ سب چیز روٹی وی ہضم تھی ڳئی۔ دی بوتل والا کم کیتے نے۔ الاؤ ٻیا۔ ٻیا ٹھیک ہی سے، خیر ہے، توں ہس۔ ٻیا بیمار ہے سے دوائی گھن لو۔